Bonsoir. Bonsoir et bienvenue. Notre leçon d'aujourd'hui est une leçon d'orthographe. الدرس ديالنا ديال اليوم هو l'orthographe اللي موجود في الصفحة 21 les accents. Alors l'objectif de cette leçon reconnaître les différents accents. نتعرفوا على أنواع les accents. Utiliser correctement les accents. نعرفوا نستعملوهم مزيان نعرفوا par exemple الكلمات فيهم les accents نعرفوا كيفاش نكتبوهم. Très bien. Alors العنوان ديال هاد النص اللي عندنا اللي هو في الحقيقة جوج ديال النصوص صغار دو بوتي تكست لي غران سيت إنكا بحال نقولوا المواقع الكبيرة ديال لي زينكا بيان سور ملي كنهضروا على موقع أثري. Alors, les Incas sont un peuple qui a vécu en Amérique du Sud du 12e أو لا 13e هذه راه 12e mais هذه 13e ماشي مشكل كبير. Au XVIe siècle, leur capitale s'appelait Cusco. Alors les Incas هما واحد الشعب اللي عاش في أمريكا اللاتينية ما بين القرنين 12 جو سي با أو 13 حتى القرن 16. Leur capitale s'appelait Cusco, العاصمة ديالهم سميتها كوزكو. Alors عندنا دو تكست هنايا الأول فيهم نيت على كوزكو. Alors l'ancienne capitale des Incas possède plusieurs vestiges dans le site de Sacsayhuamana, شي حاجة بحال هكا. 20 000 hommes ont bâti cette immense forteresse pendant plus de 50 ans. Elle a la forme d'une bête de puma, animal sacré pour les Incas. Machu Picchu, cette cité perdue dans les montagnes est le site Inca le plus connu. Alors, on a le, et non pas les, hein, le, parce que le site le plus connu, on a singulier, singulier, le plus connu, voilà. Il s'agit sûrement d'un sanctuaire religieux. La cité de Machu Picchu n'a été découverte qu'en 1911 par un archéologue. Alors, نشرحوا شوية هادشي بالزربة. L'ancienne capitale العاصمة القديمة ديال لي زينكا possède plusieurs vestiges. كانت فيها بزاف ديال المواقع الأثرية بزاف ديال الآثار. Dans le site ومبين منها le site de ماشي quelque chose comme ça. المهم هاد لو سيت هذا اللي هو بناوه 20,000 ديال العمال 20,000 ديال الناس ساهموا في البناء ديال هاد المعلمة وبناوها خلال 50 عام. Elle a la forme d'une tête de puma اللي عندها شكل ديال الراس ديال بيما. بيما هو بحال نقولوا أسد الجبال. Animal sacré pour les Incas اللي هو كان حيوان مقدس عند les Incas القدام. Machu Picchu, cette cité perdue dans les montagnes est le site Inca le plus connu. هاد Machu Picchu هي الموقع الأثري ديال الإنكا الأكثر شهرة. موجودة في واحد المنطقة جبلية صعيب الوصول ليها. Il s'agit sûrement d'un sanctuaire اللي هي كانت بدون شك معبد religieux, معبد ديني أو موقع ديني. La cité de Machu Picchu n'a été découverte qu'en 1911. هذا الموقع هذا ما تم الاكتشاف ديالو حتى ل 1911 يعني مدة كبيرة من بعد هذا التاريخ هذا. داكوغ. Par un archéologue من طرف واحد عالم الآثارات un archéologue. Très bien. Alors la première question عندنا observe ou bien j'observe et je découvre quelles sont les deux cités présentées par le document. شنو هما هاد جوج ديال المواقع اللي كيتحدثوا عليهم هاد لي دوكيومون هادو. Ces deux sites sont Cusco et Machu Picchu. Machu Picchu راه هنايا ما بلاصقاش bien sûr. Ces deux sites sont Cusco et Machu Picchu. Machu Picchu, bien sûr, هنا il n'est pas attaché, ما ملصقاش. Le cité Machu Picchu a été découverte par un archéologue. أو هي كيف كتقرا راه بحال archéologue, mais راه غير وحدة فيهم اللي صحيحة, ماشي بجوجهم صحاح. Bon, alors c'est la dernière. La voilà, هي. D'accord. Alors عندنا choisi la bonne orthographe du mot. Voilà هي هذه الكتابة الصحيحة du mot archéologue. ما كنقراوهاش archéologue, non, archéologue.
Alors, dans la première question de je manipule et je réfléchis, السؤال الأول هنايا كيقول souligne les deux documents voilà, souligne dans les deux documents tous les mots qui portent des accents. غنمشيو لهذوك لي دوكيومون بجوجهم اللي قرينا على ماتشو بيتشو اي كوزكو وغادي نسطروا على جميع الكلمات اللي فيهم accent. Et voilà, nous avons souligné tous les mots dans ces deux textes qui possèdent ou bien qui sont accentués. Nous avons possède, وهذه الكلمة حتى هي bâti, tête et sacré. Très bien. Dans notre texte, nous avons cité, sûrement, cité, été, découverte, archéologue. Deuxième question, classe-les dans le tableau suivant. غادي نشدو هذوك الكلمات ونكلاسيوهم هنايا. عندنا لي زاكسون ايغو اللي هما كيتكتبوا على هذا الشكل، كتكون اكسون على هذا الشكل هكا، اكسون غراف اكسون هكا، اي بوي اكسون سيركونفلكس هي اللي دايره بحال هكذا. تري بيان، هادشي ساهل بزاف، ممكن التلميذ ديال القسم الثالث ممكن يجاوب على هادشي فاسيلمون. تري بيان. Eh bien, voilà, nous avons classé ces mots dans ce tableau. Nous avons ici, pour l'accent aigu, nous avons sacré, cité, été, découverte et archéologue. Et pour l'accent grave, nous avons possède. Pour l'accent circonflexe, puis bâti, tête et sûrement. Eh bien, la troisième question. Quand doit-on mettre un accent? وقتاش خصنا نديرو لاكسون؟ واش نقول لكم، سي اون تري ديفيسيل كيستيون. هاد لا كيستيون هادي ما خصهاش تكون هنايا. هاد الكلام هذا غادي يعجب شي وحدين ما غاديش يعجبها. انا ما غاديش نجاوب على هاد لا كيستيون هادي. داكوغ، حتى هادي مضيعة للوقت بالنسبة للتلامذ ديال السادس ابتدائي، ما غاديش يفهموا هاد الشي هذا. وقتاش كنديرو لاكسون؟ مزيان، شوف غنرجعو لواحد المسألة. اش عندنا هنا في لي زوبجيكتيف؟ اش عندنا في الأهداف؟ reconnaître les différents accents، تعرف، نعرفو لي ديفيرونت زاكسون. يعني غير منين نشوف انا هاد لاكسون هادي نعرف هادي راه سميتها اكسون ايغو، وهادي سميتها اكسون غراف، وهذه سميتها اكسون سيركونفلكس. هذا هو reconnaître les accents، هي نشوفها نعرفها شنو هي. Très bien. Le deuxième objectif, utiliser correctement les accents، نستعمل بشكل صحيح les accents. يعني نعرف ان كلمات خاصهم les accents وكيفاش غادي نكتب هذاك لاكسون ديالو. اما علاش كتدار لاكسون، وقتاش كتدار لاكسون، اقسم بالله الا وليدات فرنساويين ما غاديش يجاوبونا على هذا السؤال. اي بيان، هادشي غادي يعجب شي وحدين ما غاديش يعجبهم، مي فوالا هو هذا. الوغ جو مونطري، كلاس لي مو دون لو طابلو. غادي نرتبوا هاد الكلمات هنا. هذه هي ريكونيتر لاكسون، هذه هي ريكونيتر. انا نعرف هذه راه اكسون ايغو نكتبها هنا، نعرف هذه راه اكسون غراف نكتبها هنا، نعرف اكسون سيركونفلكس نكتبها هنا، سي تو. Alors voilà, pour l'accent aigu, nous avons élastique, écrire, début et différent. Pour l'accent grave, nous avons fidèle, règle, troisième, scène. Pour l'accent circonflexe, nous avons ancêtre, bêtise, être et guêpe. بلاتي دابا بالنسبه لهاد لاكسون سيركونفلكس قال لك اسيدي بان هاد لاكسون سيركونفلكس هي كتعوض واحد الاس. فين كاين هاد الاس؟ في الاصل اللاتيني ديال هاد الكلمه هادي. دابا دخلت عليكم بالله، واش التلميذ ديال السادس غادي يعرف الاصل اللاتيني ديال هاد الكلمه ويعرف فين هي لو اس اللي كانت فيها ولا ما كانتش؟ وحال يعرفوها الفرنساويين ماشي وليدات المغرب. Voilà, pour la question suivante de je m'évalue, nous avons il y a un intrus ou bien un intrus dans chaque liste barre le. عندنا هنايا 3 listes، 3 ديال المتواليات ديال
الكلمات 3 ديال لي جروب ديال الكلمات وغادي فيهم واحد الكلمه اللي مخالفه عليهم شويه هما كيتشابهوا في شي حاجه وهي مخالفه عليهم. فوالا اون فا فوار. الوغ nous avons ici décider, espérer, prêter et échapper. كنشوفوا ان الكلمه الاولى الثانيه الاخيره الرابعه عندهم اكسون ايغو. فوالا وهذه عندها اكسون سيركونفلكس. الوغ سي لانترو. فوالا هذا هو الدخيل. récréation, colère, vipère, mèche. Alors nous avons الكلمة الثانية الثالثة الرابعة فيهم أكسون غراف وهذه نو. fenêtre, même, forêt, légumes. هنايا أكسون سيركونفلكس هنا أكسون سيركونفلكس هنايا أيضا هنا نو. Voilà c'est l'intrus. Certains de ces mots sont mal écrits. Peux-tu les écrire correctement؟ بعض من هاد الكلمات هادو اللي مكتوبين في هاد السطر هذا مكتوبين غالطين. واش يمكن لك تصححهم لينا؟ ممكن. فوالا الوغ غادي نشوفوا هاد correctement, enquête, intéressé, terminé, effort, fait et il amène. فوالا اذا غادي نشوفوا الكتابه الصحيحه ديال هاد الكلمات فين هما اللي غالطين فين هي الكتابه الصحيحه ديالها. Alors voilà la correction de ces mots. Alors correctement ne prend pas un accent. ما كتكتبش كاع فيها l'accent. Enquête, elle a un accent circonflexe ici sur le e. Intéressé, عندها accent هنايا accent aigu وحتى في الاخر. Très bien هنا ما كايناش non وعندها حتى un seul r. D'accord, un seul r et non pas deux r. Terminé ما فيهاش l'accent. Effort, حتى هي ما فيهاش l'accent. Fait, elle a un accent circonflexe sur le E, le premier E. Elle amène, elle a un accent grave ici. La dernière question, nous avons je prépare mon autodictée. يعني autodictée هي انت دير الاملاء منك راسك انت تملي على راسك يعني تقرا النص واحد شويه وتحاول تكتبو سو لا ديكتي وربما كاع تبقى تشوف لا فراز تكتبوا جمله بجمله تشوف لا فراز وتكتبها وتصححها وتعاود دوز pour une autre phrase. Alors, je vais lire le texte. Les Mayas, les Aztèques et les Incas sont des civilisations précolombiennes. Ils existaient avant l'arrivée de Christophe Colomb en Amérique en 1492. Ils vivaient sur un territoire appelé Mésoamérique. Ils pêchaient, chassaient et cultivaient le maïs. Selon la légende, les Aztèques ont construit leur cité à l'endroit précis où ils apercevraient un aigle dresse sur un opale dévorant un serpent, les ailes déployées. Aujourd'hui, les sites les sites archéologiques des Aztèques, des Incas et des Mayas oui, nous avons dit les sites archéologiques des Aztèques, des Incas et des Mayas doivent être protégés. Je restitue les accents, puis j'apprends le premier paragraphe. Alors, غادي نديروا les accents اللي ناقصين في هذا التكست هذا. Alors, هذا هو التمرين اللي مناسب pour les élèves de la 6e année. هو يعرف يدير لنا l'accent, tout simplement. Eh bien, voilà, احنا درنا les accents في هذا التكست هذا. Les Mayas, les Aztèques, qui ont un accent grave, et les Incas sont des civilisations précolombiennes, c'est-à-dire qu'il y a un accent, d'accord? Il existait avant l'arrivée, qu'il y a un accent là, avant l'arrivée de Christophe Colomb en Amérique. Il vivait sur un territoire appelé Mésoamérique, alors qu'il y a un accent Amérique, appelé accent aigu. Elle pêchait, qui a un accent circonflexe, chassait et cultivait le maïs. Selon la légende, voilà, la légende, il y a un accent, l'Aztèque, il y a un accent, et on construit leur cité, accent aigu, l'endroit précis, accent aigu. Ici, elle apercevait, voilà, aigle dressé, accent aigu, sur un opale, dévorant. Voilà, accent un serpent, les aigles déployés. Aujourd'hui, les sites archéologiques des Aztèques doivent être protégés.
Très bien. Eh bien, قلت قبيله في ذاك التمرين 3 اللي ما غاديش نجاوب عليه كون doit-on mettre un accent ما عنده حتى شي معنى. وفعلا هذا الكتاب هذا مشى كيقلب على شي حاجه مخاربقه وصعيبه شويه وخلى شي حويجات اللي عندهم اهميه. اي بيان فوالا مثلا ما هضرش لينا على علاش كنستعملوا هاد لاكسون باغ اكزومبل هنا وهنا. تري بيان فوالا بلاتي فوالا الوغ هاد l'accent sur le U راه باش كنميزو ما بين هاد او هادي باش كنعرفوا المكان وهادي pour faire la préférence كنقول لك par exemple qu'est-ce que tu préfères aller à la montagne ou à la plage يعني اش كتخير هادي ولا هادي. وهنا par exemple je dis où se trouve par exemple Tanger où se trouve la Ménara. Très bien voilà باش كنعرفوا شي بلاصه. هنايا l'accent sur le A pour faire la différence entre la préposition et le verbe avoir. هنايا باش نعرفوا هذه اللي كتعني دي c'est-à-dire انطلاقا من او ابتداء من وهذه l'article défini plutôt l'article indéfini. L'accent circonflexe كتكون sur le A sur le I sur le U sur le O voilà كتكون في les voyelles ما عدا ما كتكونش غير في Y. Très bien voilà sur le E aussi voilà فيهم هادو كاملين. Très bien par exemple عندنا mur et sur وعلاش كنديروا هادو راه باش نميزوا ما بين هاد sur اللي كتعني متاكد من شي حاجه او لا تايق في شي حاجه وما بين هاد sur اللي كتعني فوق وهاد mur اللي هي كتعني ناضج وما بينها وما بين mur اللي كتعني الحيط. خلاو هادي ومشاو كيقلبوا لنا على لا وهي كتعوض واحد اس اتسيتيرا. تري بيان ما جابوا لنا حتى شي مثال على لاكسون سيركونفلكس سور لو اي. باغ اكزومبل جيت اللي كتعني المأوى الجبلي إيل الجزيره باغيتر فوالا كوتي كوتي يعني لو كو الثمن ديال شي حاجه. الوغ نو زافون اكسون سيركونفلكس سور او حتى هنايا في سي لو فيرب اتر باسي سامبل. ايوا كيبان لي هادشي كان مهم من داكشي ديال وقتاش كون دوا طون ميتر ان اكسون. سي بيان الوغ سي لا فان دو سيت سيونس. كنتمنى لكم الاستفاده صادقا كنتمنى لكم الاستفاده. اجتهدوا مزيان قراو مزيان. Au revoir. Bonsoir. Bonsoir et bienvenue. On va voir une séance de production de l'écrit. واحد الحصه ديال التعبير الكتابي. العنوان ديال هذا ولا الموضوع ديال هذا الدرس لا ميز اون اوردر دان ريسي. كيفاش نرتبوا الاجزاء ديال واحد النص حكائي او لا حكايه قصه. Très bien. Alors, les objectifs, الاهداف ديال هذا الدرس هذا repérer les marqueurs temporels. نحاولوا في واحد النص نحددوا المؤشرات الزمنيه نعرفوا فين هي المؤشرات الزمنيه. والهدف الثاني remettre en ordre les événements d'un récit. وايضا نرتبوا الاجزاء ديال او الاحداث ديال واحد النص حكائي او لا حكايه قصه براسها. Très bien. Alors اولا نبداو نقراو هذا التكست هذا le support. Alors en 1387 les Aztèques ont atteint un niveau de civilisation parmi les plus avancés d'Amérique et leur cité est devenue une des cités les plus grandes et les plus riches de l'histoire des civilisations mésoaméricaines. Mais vers 1520, le peuple aztèque a subi l'arrivée des conquistadors espagnols qui ont détruit Mexico, Tenochtitlan, par soif de richesse. En 1345, les Aztèques ont fondé leur propre cité dans ce lieu inhospitalier et ont construit leur capitale au milieu du lac Texcoco, Mexique. Aujourd'hui, certains sites restent encore en parfait état. Le site archéologique de Teotihuacan, à 48 km de Mexico, est un excellent exemple d'archéologie adoptée par le peuple aztèque. Au début, les Aztèques étaient un peuple nomade, mais vers 1330, ils s'installent sur une île
marécageuse du lac Texcoco après avoir aperçu un aigle dévorant un serpent. شرحوا شي شويه التكست هذا. الوغ حوالي 1387 لي زازتيك هذاك الشعب ديال الازتيك ont atteint un niveau de civilisation parmi les plus avancés d'Amérique. وصلوا لواحد الحد من التقدم هو كاع الكبير في داك الشيء ديال الشعوب ديال امريكا اللاتينيه. Leur cité est devenue une des cités les plus grandes et les plus riches. والمدن ديالهم او المدينه ديالهم كانت هي اكبر مدينه وايضا المدينه الاكثر غنى وثراء ورفاهيه في تاريخ الحضارات اللي عاشت في المنطقه ديال الميزو امريكان، يعني بحال نقولوا امريكا الوسطى. Alors, حوالي 1520 le peuple aztèque a subi l'arrivée des conquistadors espagnols. حوالي 1520 هذا الشعب هذا ديال الازتيك تعرض مسكين للغزو الاسباني، دوك المستكشفين الاسبانيول qui ont détruit Mexico Tenochtitlan فوالا اللي دمروا لهم واحد المدينه فوالا par soif de richesse. هاد لي كونكيستادور اللي كانوا متعطشين للثروات والاكتشاف مناجم واراضي اخرى باش يتوسعوا ويزدادوا غنى وثراء. En 1345, les Aztèques ont fondé leur propre cité dans ce lieu inhospitalier et ont construit leur capitale au milieu de lac Texcoco. Alors حوالي 1345 هاد الشعب ديال الازتيك بناو المدينه ديالهم، المدينه ديالهم يعني العاصمه ديالهم في واحد المكان انوسبيطالي، واحد المكان اللي ما صالحش للبني، اللي هو كان فقط واحد المستنقع، ولكن بناو فيه واحد المدينه اللي كانت عظيمه. اوجوردي في يومنا هذا certains sites بعض المواقع الاثريه ديال هاد لي زاستيك restent encore en parfait état، مازال الى يومنا هذا بحاله جيده. لو سيت اركيولوجيك، هذا لو سيت اركيولوجيك باغ اكزومبل هذا اللي كيبعد ب 48 كيلومتر على مكسيكو الحاليه العاصمه ديال مكسيكو الان، ان اكسلون اكزومبل داركيولوجي ادوبتي باغ لو بوبل ازتيك. هذا اللي كيعطي واحد المثال رائع جدا على الحضاره ديال لي زازتيك. فوالا او ديبي في البدايه هاد لي زازتيك كانوا غير رحال، شعب ديال الرحال، وحوالي 1330 استقروا في واحد الجزيره ماريكاجوز، واحد الجزيره كلها مستنقعات. Après avoir aperçu un aigle dévorant un serpent، من بعد ما شافوا واحد النسر كياكل واحد الثعبان، فوالا ربما هادشي مرتبط عندهم بشي عقائد ديالهم، فوالا كما كنشوفوا في هاد الصوره هادي. تري بيان، ايوا voilà. Alors, je fais les questions dire j'observe et je découvre. La première question, c'est quoi le type de ce texte? Est-ce qu'il s'agit d'un texte narratif ou bien descriptif ou bien narratif et descriptif? Très bien. Alors, c'est quoi narratif? Narratif, هي كيحكي لنا حكاية أو كيحكي لنا واحد الوقائع وقعت في الماضي. Mais descriptif هو كيوصف لنا شي حاجة، كيوصف لنا إنسان ولا مكان ولا واحد الشيء ولا حتى حيوان. Très bien. Mais narratif descriptif اللي كيجمع بيناتهم بجوج. Très bien. Alors هاد لي زاستيك هادو كيعاود لنا على التاريخ ديالهم، إذا هنايا سيتي ناراسيون كيحكي لنا أحداث وقعت، وأيضا كيوصف لنا هذيك الحضارة المدينة ديالهم. فاش كيقول هنا سيتي لا بلو غروند لا بلو ريش سانستال سور اون إيل ماريكاجوز، انستالاو في واحد الجزيرة كلها مستنقعات. ils ont fondé leur propre cité، بناو العاصمة ديالهم المدينة ديالهم dans un lieu inhospitalier، في واحد المكان اللي ما صالحش للبني. Très bien. Alors هذا c'est un texte narratif et descriptif. D'accord, c'est un texte narratif et descriptif. Alors, trouve le mot qui se répète dans chaque paragraphe et dit de quelle civilisation précolombienne parle ce texte. Alors, غادي نقلبوا على الكلمة اللي كتكرر، وهي واحد تكررت بزاف ديال المرات في هاد لي باراغراف. Alors هاد الكلمة هي أزتك، كنشوفوها كاينة هنا. Très bien. Voilà, Aztèque.
Aztèque. Aujourd'hui, voilà, Aztèque, Aztèque, très bien. Alors, الكلمة اللي تكررت بزاف ديال المرات في هاد لي باراغراف هي Aztèque. Très bien. Alors, غادي نقولوا دي دو كيل سيفيليزاسيون بريكولومبيين. بريكولومبيين هي الفترة اللي قبل من كريستوف كولومب. فوالا. إذا غادي نشوفوا غادي نقولوا هي لي زازتيك. فوالا. Observe les alinéas et dis de combien de paragraphes se compose le texte. Alors les alinéas اسمو هما. هاد الكلمة مهمة جدا غتحتاجوها بزاف ديال المرات. بزاف ديال المرات في هذا العام هذا كل مره ملي غادي نبغيو نحسبوا لي باراغراف ديال ان تكست غنقلبوا على هاد لي زالينيا. اشنو هما هاد لي زالينيا؟ الينيا الصراحه هي واحد الدخيله كتكون او ديبي دو شاك باراغراف. ملي كنكملوا الباراغراف وكنرجعوا للسطر كنخليو واحد الدخيله بحال هكا. مي هنا الصراحه راه كاع ما واضحه في هاد التكست هذا اللي مطلوب منا فيه نحسبوا لي زالينيا بلاتي نشوفوها في شي تكست واحد اخر. واخا الا شفنا هذا التكست اللي عندنا هنايا كنشوفوا ان هنا كاينه واحد كملنا الباراغراف هنا كاينه واحد الدخيله. تري بيان لا ميم شوز هنايا كملنا الباراغراف هنا كاينه واحد الدخيله. هاد الدخيله هذه هي اللي كتسمى الينيا. في البدايه ديال كل باراغراف كنلقاوها داكوغ وهي اللي كتسهل لنا نحسبوا عدد لي باراغراف دون ان تكست. داكوغ واخا هاد لي زالينيا ما كاينينش هنا مي سي تري فاسيل باش نحسبوا هاد لي باراغراف اللي كاينين هنا. الوغ نو زافون كومبيان دو باراغراف؟ لو بروميير باراغراف من هنا حتى لهنا فوالا 1 2 3 4 5 باراغراف. نو زافون 5 باراغراف. غنخيروا هادي. تري بيان. الوغ لي باراغراف فوالا قلنا غنخيروا سي 5 باراغراف. لي باراغراف sont-ils en ordre؟ Pourquoi à ton avis؟ هاد لي باراغراف في نظرك نتايا واش راهم في الترتيب الصحيح ديالهم؟ وعلاش زعما في نظرك الا كانوا صحاح علاش وإلا كانوا الترتيب ديالهم ماشي هو هذاك علاش؟ اي بيان فوالا. الوغ كيقول لك واش هاد لي باراغراف سون اون اوردر ولا لا. غادي نعتمدوا على واحد جوج د الملاحظات. غنمشيو لو ديرني باراغراف il commence par au début. لو ديرني باراغراف كيبدا بواحد الكلمه اللي هي بدايه او في البدء او في بادئ الامر. تري بيان. واش هاد بحال هاد ليكسبرسيون هادي كتكون في لو ديرني باراغراف؟ نو نورمالمون بحال هادي كتكون او ديبي دو تكست كتكون في البدايه ديال كل تكست. حاجه اخرى الوغ روغاردون سي دات عندنا 1387 1387 1520 1345 et 1330. إذا هاد les dates, est-ce qu'ils sont en ordre? Non, ils ne sont pas en ordre parce que voilà la première, la deuxième, la troisième et la quatrième. Alors ils ne sont pas en ordre. Hein? يمكن نكتبوا الجواب ديالنا على هذا الشكل. Les paragraphes ne sont pas en ordre car le dernier paragraphe commence par l'expression au début. Aussi, je vois dans le texte des dates qui ne sont pas en ordre. مزيان شوف راه العلامه المهمه في هذا الشيء هذا هو هاد ليكسبرسيون او ديبي راه كاينه في الاخر. علاش هاد العلامه هذه الثانيه لي دات كاينين تواريخ في داك التكست كي نو سون با اون اوردر هذه راه ماشي علامه قطعيه. سو ني با سيغ بوسيبل نلقاو دون ان تكست دي دات كي نو سون با اون اوردر مي يكون هذاك التكست راه صحيح. يعني كنهضروا على واحد التاريخ وكنرجعوا لواحد التاريخ اخر جا من بعد منه باش نهضروا على شي حاجه اخرى. سا سي بوسيبل هادشي راه ممكن. هذه راه هي العلامه المهمه. سي بيان. Dans la rubrique je manipule et je réfléchis, la première question souligne les verbes de chaque paragraphe. غنسطروا على les verbes ديال كل باراغراف في هذاك التكست اللي فات. À quel temps sont-ils conjugués؟ ونقولوا فينا هو لو طون اللي راه هاد لي فيرب مكونجوغين فيه. Très bien. Eh bien, voilà, j'ai souligné les verbes conjugués de ce texte. عندنا ont atteint, est devenu, a subi, ont détruit, ont fondé, ont construit. Très bien, ce sont des verbes
qui sont conjugués dans le passé composé. Alors, très bien. Mais maintenant, d'autres verbes, par exemple le verbe reste et le verbe est, ce sont des verbes qui sont conjugués dans le présent de l'indicatif. S'installe. Il est conjugué dans le présent de l'indicatif. On a un seul verbe, le voilà, il est conjugué dans l'imparfait. Très bien. Il y a un autre verbe qui est dans le... Voilà, ça c'est l'infinitif passé. L'infinitif passé. Alors c'est bien, ça se conjugue, il est conjugué aussi dans le passé. Très bien. Et il y a le présent de l'indicatif, le passé composé et l'imparfait. La deuxième question, classe-les dans le tableau suivant. غادي les verbes dans ce tableau. بون انا راه درت تحتهم كل واحد سطرت عليه بواحد اللون. عندنا لي باراغراف 1 2 3 4 et 5. Très bien. Nous avons dit que les paragraphes 1 2 3 leurs verbes sont conjugués dans le passé composé. Très bien. Dans le quatrième, les verbes sont conjugués dans le présent. Dans le cinquième, nous avons le présent et l'imparfait. Eh bien voilà, nous avons dit que dans le cinquième, nous avons un verbe dans le présent et un autre verbe dans l'imparfait. Très bien. Alors, les verbes des paragraphes 1, 2, 3, ils sont conjugués dans le passé composé. Les verbes du quatrième paragraphe, ils sont conjugués dans le présent. Mais les verbes du cinquième paragraphe, ils sont conjugués un seul verbe dans le présent et un seul verbe dans l'imparfait. En t'appuyant sur les temps des verbes, quels sont les paragraphes du début, du texte, du milieu et de la fin? مزيان بلاتي. Alors بلاتي عندنا واحد المفهوم واحد لا نوسيون ديال l'axe du temps هو هذا l'axe chronologique. إذا غادي نرسموه هنايا. Voilà, هاد l'axe chronologique qui fait le présent, le passé et le futur. C'est bien. Alors قلنا بأن les verbes بلاتي بالنسبة هذا لو باسي كامل ياك لو باسي كومبوزي راه تقريبا كاين هنا ما بعيدش بزاف على لو بريزون هذا لو باسي كومبوزي لامبارفي كيبقى هنا سي بيان الوغ nous avons dit que voilà هذا هو لو باسي كومبوزي لي باراغراف 1 2 3 leurs verbes sont conjugués dans le passé composé. Le quatrième, on a dans le présent. Voilà, le quatrième. C'est bien. Et voilà. Le cinquième, dans le présent et l'imparfait. Voilà. يلا واش غيعاودنا دابا هذا الشيء هذا باش نرتبوا هذا لو تكست بلاتي الوغ الى اعتمدنا هذا الشيء هذا غادي يكون لو بروميير باراغراف هو لو سانكيام هو هذا سي بيان فيه هاد الكلمه ديال او ديبي اذا لو سانكيام باراغراف هو الاول غادي نكتبو هنا لو سانكيام لو فوالا هو الاول ومن بعد منه غادي يجيو لو باسي كومبوزي كاينين ثلاثه وخصنا باش غنعرفوا فين هو الاول ما بين هادي وهادي وهادي تري بيان اذا غادي نحتاجو شي حاجه اخرى ما كافيش لي طون دان باراغراف لي طون دي فيرب باش نرتبوا هادو اذا غنحتاجو نشوفوا هاد التواريخ اللي كاين هنا باش نعرفوا ما بين هاد الثلاثه هادو فين هو الثاني فين هو الثالث فين هو الرابع تري بيان فوالا اذا غادي نجيو غنشوفوا مثلا هاد التواريخ فين هو اللي صغير فيهم هذا تري بيان اذا غادي يكون هو لو باراغراف نيميرو 3 تري بيان اذا ومن بعد منه لو باراغراف 1 et puis le paragraphe 2 et enfin le paragraphe voilà le paragraphe 4 alors voilà هذا هو غادي يكون الترتيب ديال هاد لي فيرب ديال هاد لي باراغراف الوغ واش استعملنا فيه فقط لو طون دي فيرب واش كافي نو ما كافيش كنحتاجو دوطخ انديكاتور دو طون منهم باغ اكزومبل هاد ليكسبرسيون هي او ديبي والتواريخ الا كانت حتى هي راه مهمه. Alors, la quatrième question, on entoure les indicateurs du temps et classe-les selon cet axe chronologique.
غادي ندوروا على لي زانديكاتور دو طون ونرتبوهم هنايا. فوالا لي زانديكاتور دو طون ديال هذا التكست هذا حنا دورنا عليهم بالاحمر. عندنا او ديبي وعندنا هذا اوجوردي، عندنا 1330 1345 1520 et 1387. هادو هما لي زانديكاتور دو طون ديال هذا لو تكست هذا. داكوغ، الوغ غادي نرتبوهم هنايا في هذا لاكس كرونولوجيك. غنبداو بالاخرى، الاخرى هي اوجوردي. داكوغ، اذا الاخرى هي اوجوردي، هي لو بريزون. داكوغ، وغادي نمشيو عاوتاني للأولى هي او ديبي. ومعها واحد التاريخ تماك اللي هو 1320. داكوغ، الوغ هذه هي الأولى. 3 indicateurs de temps اللي هما 1345 1387 et 1520. Voilà, d'abord واضحين هادو. Très bien. Alors, cinquième question. En te basant sur les temps des verbes et les indicateurs de temps, remets en ordre le récit. دابا واضحه الامور. مطلوب منا هنايا بالاعتماد على هاد لو طون دي فيرب، يعني لو طون او لي فيرب سون كونجيغي، وعلى هاد لي زانديكاتور دو طون نحاولوا نرتبوا هادوك لي فراز، بلوتو سو ني با لي فراز مي الاجزاء ديال هذاك لو ريسي. اذا راه قلنا غادي نرتبوهم على هذا الشكل. لو بروميير باراغراف هو لو سانكيام اللي فيه او ديبي، داكوغ، وفيه 1320. Très bien. Le deuxième paragraphe هو هذا اللي فيه en 1345. Le deuxième paragraphe هو هذا اللي كيبدا en 1387. Le quatrième paragraphe il commence par mais vers 1500. Voilà. Mais vers 1520. Et le dernier paragraphe اللي كيبدا aujourd'hui كيهضر على شي حاجه كاينه دابا اليوم، ماشي شي حاجه قديمه ملي كانوا هاد لي زازتيك مازالين في الامجاد ديالهم. دونجون مونطرين غنكتشفوا واحد الحاجه اللي كتاكد واحد الكلام يلاه قلنا عاد دابا شويه. جو مي اون اوردر سي بارتي بور كونستروير ان تكست كويرون. غادي نرتب هاد الاجزاء هادي ديال التكست باش نحصلوا على واحد التكست يكون منسجم متناسق متماسك. تري بيان. الا شفنا لو طون utilisé dans ces paragraphes, le temps des verbes كيبان لنا راه كلهم ils sont conjugués dans le présent. هاد le verbe il est conjugué au présent. Voilà. Commence aussi. Voilà, les verbes ديال هاد le deuxième paragraphe حتى هو هاد le verbe dans le présent. هذا حتى هو dans le présent. هذا dans le présent. Le présent, voilà, le présent aussi. Le présent, voilà, se divise le présent, commence, connaît et affaiblit هذا بوحدو اللي في لو باسي كومبوزي. مي لو باسي كومبوزي براسو راه ان طون بريسك لاصق متلاصق مع لو بريزون، راه ما بعيدش عليه بزاف. تري بيان. اي دابا واش غادي ينفعنا هذاك السؤال اللي كانوا قالوا لنا قبيله اون تو بازون سور كذا كذا كذا، ها اون تابويون سور لو طون دي فيرب. واش هاد لابوي سور لو طون دي فيرب واش كتنفع زعما بزاف؟ كتنفع شي شويه وصافي، ها ماشي بزاف. دابا باش نتاكدوا من هذه المساله دابا راه اللي كينفع بزاف pour mettre en ordre les parties d'un récit ou bien voilà راه هو les indicateurs de temps. Très bien. Voilà, غادي نشوفوا هنايا عندنا هاد d'abord، عندنا enfin، عندنا ensuite، وعندنا واحد الاشاره اخرى مهمه عاونونا بها، هي هذه لو نيميرو 1. بحال قالوا لنا هذا هو لو بروميير باراغراف اسيدي، احنا سهلنا عليكم. اذا بقاو لنا نديروا حنا نرتبوا بلا ما نقراو هذا التكست هذا، غنشوفوا غير هاد لي زانديكاتور دو طون. فين هي اللي غادي تجي الاولى؟ دابور اونسويت اونفان. ها فين هي الاولى؟ هذه هي لو نيميرو 2، هذه لو نيميرو 3 اي اونفان لو نيميرو 4. وحنا رتبنا لي بارتي دو سو ريسي. الا قريناه غنكونوا كنقراو ان تكست
cohérents. Très bien. Alors c'est la fin de cette séance. كنتمنى لكم الاستفادة صادقا. كنتمنى لكم الاستفادة. قراو مزيان، اجتهدوا مزيان. Au revoir.